کاتي وارن چوٿون ڏينهن نياپو موڪليو. اڄ اچڻا هيا، ڇو اڃا دير ڪئي اٿن؟ پنڌ ۾ دير سوير ٿي ويندي آهي، پر تو ماني ته پچائي رکي آهي نه؟ هائو هائو، ٻاڪرو پلاء به رڌيو اٿم ۽ پلو به تري رکيو اٿم. ماني ته چانورن جي به پڪل آهي ۽ ڪڻڪ جي به، تو جيڪا وڻين. چڱو ڪيئي سارا، ابي جو پٽ اٿم. ورهين کان پوء ٻارهين ٻچين پيو اچي. اهي پل گهڙيون سجايون ٿين شال. هائو ٻيلي، مون کي به ڪي ڏينهن ٿيا آهن، نه ادي بچائي ڏٺي اٿم، نه سندس ٻار. هاڻي ته نذيران ۽ ڀلي ڏنوم، جيئي شال وڏا ٿي ويا هوندا. ماما فتح محمد، او ماما فتح محمد، پوء ڏس مهمان اچي ويا اٿئي پنهنجا. بسم الله منهنجا ڀاء. Hello brother, how do you do? ادي خوش آهيو؟ بوبي ڊارلنگ هتان اچي ويو. يس ڊيڊ. ويهو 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 ويهو. ويهو ويهو. Sit down, sit, sit. Yes, mom. Okay. ماما فتح خان. جي ابا. مون کي هتي مامو دودو چاڪ نه ٿو لڳي. اڌ رنگ جي ست ٿي ٿس الائي ڇا، رڳو گٽ مٽ گٽ مٽ پيو ٿو ڪري. رلي اوڍائيس رلي. Oh, shut up. بيوقوف نان سينس. اي گهوڙ، اثر مامي بچائي تي به آهي، وات ۾ پوتڙو وجهوس. ادي بچائي، تو به ٻولي مٽائي ڇڏي آ ڇا؟ او نو، وڏن شهرن ۾ ائين ئي ڳالهائبو آ. او مامي بچائي، هتي ڳوٺ ۾ پنهنجن وٽ آيا آهيو، سولو ڳالهايو، هروڀرو ٻوليء جي ٻيڙي نه ٻوڙيو. هيبٽ، I مين عادت، عادت پئجي وئي آ مسٽر وتايا. ماما ٻوليء ۾ ٻاپ ته ڪن هڻانس نه وسري. بچن شال، ٻارڙا وڏا ٿي ويا آهن پر. پر هنن مان ڪهڙي نذيران ڪهڙو ڀلي ڏنو. ٻئي ته ٻچڙا هڪ جهڙا ٿا لڳن ۽ وار به ٻنهين جا هڪ جيڏا. Aunty, I am Bobby and she is Noni. وڏو ويل ٿي ويو، ٻارن کي بتالو ڪري ڇڏيو اٿو، مرد ۽ مائيء ۾ ڪو فرق ئي ڪونه ٿو لڳي. ماما هڪڙي ڳالهه ته ٻڌاء نه، وڏن شهرن ۾ حجام گذاري ويا، ڪرفيو لڳل آهن، مسئلو ڪهڙو آهي؟ پاڻي پي ڀاء. No no brother, I am drinking only mineral water, thanks. گهوڙا ڙي! ماما دودا سڄي زندگي واٽر جو ۽ دبي جو پاڻي پيتوئي، هاڻي وري نخرا. اي جر جو پاڻي ٿئي جر جو نلڪي جو. بوبي ڊارلنگ ڪار مان منرل واٽر کڻي اچ. يس ڊيڊ. او ڇوڪرين مهانڊي ڇوڪرا خيال ڪجانء ٻاهر متان وڃين ڳوٺ جو ماحول آ ڪتا نه ڪاهي پون. سارا تون ماني کڻي اچ هنن کي بک لڳي هوندي. آنٽي لنچ ۾ ڇا آهي؟ امان خير گهر آنٽي پوء دشمنن کي. What is this aunty? هو امڙ نذيران اصل ۾ ڳالهه آهي هتي اسان جي ڳوٺ ۾ آنٽي چوندا آهن آنڊري جي وڪڙ کي گهمرو آنڊري جو وڪڙ پيٽ ۾ سور ان کي چئبو آهي آنٽي هي جيڪا مامي سارا آهي نه انهي کان ڊگهي اٿئي. هو مامي سارا هن شهر جي معاشري جي ماڻهن ٻولي ڦيرائي ڇڏي اٿئي. هڪڙي ڳالهه ٻڌايانء، وڏا ماڻهو ٻانهيء کي ماسي چوندئي. عجيب خبرون، ماسي، خالا، پڦي، چاچي، اهي سڀئي آنٽيون. رب سڌاريندن، تون رڳو نينگريء کي اهو ٻڌاء ته مانيء ۾ ڇا پچايو اٿو؟ تريل پلو. What is پلو؟ Dear daughter, پلو مينس فش. گهوڙا ڙي، هي ته پنهنجي سنڌو درياء جو پلو. سڳداسي سنڌي چانور، ماهيو کير، سنڌڙي اب، رب جي نعمت، خيرپور جون کارڪون، هي هي صدقو وڃان، الله الله، ماهوٽن جا زيتون، گهوڙا، اهي ڪٿان لڀن؟ Oh no! دراصل هي منهنجا ٻار جيڪي آهن سي فاسٽ فوڊ اينڊ چڪن تي هريل آهن، چڪن. مامي اهي ڌپ وارا بنا ماء پيء جي مشين جا ٺهيل پکي ڀلي ڳائو نه ته پوء انهن ڊاڪٽرن جي روزيء ۾ برڪت ڪيئن پوندي؟ وڏين وڏين اسپتال ۾ ماڻهو گڏ ڪيئن ٿيندا؟ 15 15 ٻه 2000 رپين جي ڊاڪٽر فيهه ڪيئن وٺندا؟ ائين ئي ٻيڙي ٻوڙيندا. او مامي! مان کي ڏي سنڌو درياء جو پلو ته مان کائي ڏيکاريانء. سدائين جيئي وتايو هن وقت تائين ڪونه آيو. اچي ها ته ڪو ٽڪر ڳڀي جي به ڪجي ها. سدائين جيئي الائي ڪو ڀور وات ۾ وڌئين الائي نه. هاڻي ڪير خبر لهي ڏي. او مڙي. جيء. اتي بيٺي آهين؟ ها ابا، تنهنجي واٽ پئي نهاريم. سوچ ۾ پئي ته سج اچي اڳينء تائين لڙيو آ. الائي ٽڪر ڀور وات ۾ وڌئين الائي نه. اچي امان تون به کاء. مان به ڍو ڪري کائي آيو آهيان. مامي سارا توڏي موڪليو آ. اي بسم الله ڪيان. سارا کي شابس هجي ابا. پنهنجا آخر پنهنجا آهن. اي اچ ابا اچ اچ. اي ابا، پلو پچايو اٿئون ڇا؟ هائو اما، اصل ۾ ڳالهه اها آهي ته ماما فتح محمد جو ڀاء آهي نه ماما دودو، اهو پنهنجي ٻارڙن سميت آيو آهي هتئون شهر مئون هتي گهمڻ جي لاء، انهن جي لاء پلو رڌئون پر هنن کاڌو ئي ڪونه. ڇا؟ بس امڙ خدا نٿو کارائين، چون ته پلي ۾ ڪنڊا آهن اسان ڪونه کائون. الله رک ڌڻي، اها مائي بچائي هئي جو سم مان ڄرڪا جهلي اچي پچائي کائيندي هئي. هاڻي مائيء کي پلو نه ٿو هلي پيو نڙيء کان. بس ابا، چوندا آهن ته جي غريب کي لڳي ڀاڳ ته ڏي جوئر جي ڀت کي داغ. سو هاڻي مائيء جا ناز هن ڀلي ڪري. پر امڙ، هنن شهر ۾ رهي پنهنجي ٻولي ڦيرائي ڇڏي آ. واڇ چٻي ڪري ٿا ڳالهائين. ٻارن جو ٻيڙو ٻوڙي ڇڏيو اٿن. ڪاٿي ڀلي ڏنو، ڪاٿي نذيران، ڪاٿي مرد، ڪاٿي عورت، ڪو فرق ئي ڪونه ڇڏيو اٿن. آئي گهوڙا، ڇو؟ ڇوڪري ڇوڪريء جا وار وڏا، ڪپڙا به هڪ جهڙا، ڪنن ۾ تارن وارا اهي دودڙا وجهو الائي ڪهڙي قسم جا انگريزي وارا ڪلام پيا ٿا ٻڌن، رڳو پيا ٿا ڏڪن. مون سمجهيو شايد اهو مڇرن وارو تپ ٿيو اٿن. مون پڇيومان توهان جي ٻارن کي ڇا ٿيو آهي؟ چون اهي انگريزي ٿا سکن، اهي انگريز ٿيندا. اڙي ابا، جيڪي پنهنجي ئي ٻولي ڪونه سکيا، اهي پرائي ٻولي ڇا سکندا؟ اهو ته مون به چيو، پر جيجل ڇا چئجي، ماء کي مم چون ۽ پيء کي چون ڊيڍ. هاء ڪر، اهو ڪهڙو عقل سکيا آهن؟ هاڻي ماء کي ٿا چون مم. ابا، مم ڀوائتو جانور آ. چون ٿا اصلي ماڻهوء جا گوڏا چٽي ته سڄي عمر گهمي ڪونه سگهي. هائو امان، ۽ ڊيڍ چون چوهڙي کي. هاڻي تون ئي ٻڌاء امڙ، مامي ۽ ماميء جي اولاد وٽ اها عزت اٿئي؟ اي ابا، پاڻ ڄاڻن پنهنجا ڪم، اسان غريب ڇا ڪري سگهنداسين؟ اي ابا، هونء به پئسو ماڻهن جي اکين تي پٽيون ٻڌيو ڇڏي. انڪل! I مين چاچا، چاچا وتايا! سڏ ڪر. هيڏي آ هيڏي. هيء ڪار، هيء ڪار، هيء ڪار لڳي پيا ڏيو خبر. جوهي واري بس ٿا بيهاريو ڇا؟ انڪل، او سوري چچا، هتي چاڪليٽ ملندا آهن؟ بابا اڄڪلهه اسان جي ڳوٺن ۾ اهي گٽڪا، مٺي سوپاري ۽ پتيء وارا پان ٿا ملن، ٻيڙي ٻڏي پئي آ. ننڍي وڏي جو وات ائين لڳو پيو ڄڻ ڀولي کي نهڪاري آئي آ. انڪل، توهان کي خبر آ، او I مين چاچا، توهان کي خبر آ شهر ۾ نه شيشو به ملندو آهي. مان ۽ بوبيء به ڇڪيو آ. ابا هاڻي ٻڌو، ٻيڙي ٻڏي پئي آ، خبر اٿو شيشو آهي ڇا؟ ڏٺو مون به ڪونهي. پرين ڪوڙي ڪني ٻڌو اٿم ته حقي وانگر آ، ننڍي چلم سمجهو، انهي ۾ اهو نشي وارو تماڪ آ. يس انڪل، ٻار به پيئن ٿا. انڪل نه ڀاء، چاچا چئو چاچا. هن انڪل ۽ اٽڪل مان اسان فقير ڪو نه ڄاڻون. هاڻي اچو ته توهان کي ماما فتح محمد جي گهر پڄائي اچان. اچو مون سان گڏ اچو. ادا دودا خان، مولوي احمد ملاح مرحوم چيو هو. ڪوهه ڄاڻان آهي ڪهڙو هن ڪميڻيء جو قصور. اڳ هينئون لايئين هينئين، اڄ هٿ ڏي پيو هيڪڙو. مطلب؟ مطلب ته ورهين کان پوء تو ابي جي پٽ کي ڏسي ڀاڪر پائڻ جي لاء ٻئي ٻانهون ۽ دل جا دروازا کوليا هيا. پر تو. پر تو هڪڙو هٿ ڏئي روح رنجائي ڇڏيو آ. نو ڊيئر برادر. ٻيلي سهڻي مرشد لطيف چيو هو، مون سنڌيء ۾ سايو ڪيو ۽ هو پارسيون پڙهن. سو يار منهنجا ڀاء مون سان سنڌيء ۾ ڳالهاء. ادا تون بلڪل صحيح ٿو چوين. هن جي ڪري ته اسين اهڙا ٿي ويا آهيون. ادي تون صحيح ٿي چوين. گهر ڌڻي سڌو هجي نه ته سڀ سڌا ٿي وڃن. برابر ڀاڄائي، ڏوهه منهنجو آهي. شهر ۾ وڃي مون تي به اهوئي رنگ چڙهي ويو. ماما! ماما اسان اچي وياسين. ماما اسان نه فل انجواء ڪيوسين ڏاڍو مزو آيو. واهه ڙي واهه ماما دودا، تون هيڏو سارو ڏگهه. هي تنهنجو ڀاء اڇي ڏاڙهي وارو، انهي جي گهر جو رستو ڀلجي وئين. هي ته وري به ٻار آهن نه، هي ڪيئن نه ڀلبا، هنن جو ڪهڙو ڏوهه آ. هنن کي گهر جو رستو اڄ ڏيکاريو ٿي مانء. مهرباني وتايا. امڙي، هاڻي فقير کي دعا ڪجانء. اي ابا الله جي امان ۾. ڀانيان ٿي هن مهل اسرين ٿو، وري تارن ويلي ورندين. اها مون کي خبر ڪانهي ڪا امان. هتون جيڪو صبح جو سوير گهر کان نڪري ٿو، اهو دعائن سان موٽي ٿو. ڳوٺن ۾ ڌاڙيل، شهرن ۾ دهشتگرد. گهرئون پيرن تي نڪربو آ، موٽبو وري اخبار ۾ آ. اي ابا ڌڻي پناهه ۾ رکندوئي، اهڙي وائي ته نه وار. اي ابا مان ڪا توکي ٻي ڳالهه پئي چوي. جيڪو ٻيو پئي چئي اهو به ٻڌائي ڇڏ امان. اي ابا گهر ۾ وکرانو خير ڪو آهي، نه پئسو نه ڏوڪڙ. سو. امڙي، مئلن کان مال نه گهر، پاڻ فقير ماڻهو، پاڻ وٽ پئسا ڪٿئون آيا؟ اي ابا، ڳالهه ته ٻڌ. اي اڳئين وقت وارو جيڪو نه وتايو فقير هو، ان لاء اصل ڳالهه مشهور اٿئي ته پنهنجي در اڳيان جيڪو وڻ هوندو هوس، ان کي ڌوڻو ڏيندو هو ته چار ڏوڪڙ ڇڻي پوندا ها. اي ابا، تنهنجو نالو به وتايو رکيم. تون به وتايو ٿيء، ڏي ڪنهن وڻ کي ڌوڻو ٻه چار ڏوڪڙ ڇڻي پون. امڙي، تون به سچي، اڳيان چوڻ وارا به سچا، پر هڪڙي ڳالهه ٻڌايانء، اهو جيڪو پراڻي زماني جو وتايو فقير هوندو هو نه، ان جي گهر ۾ هوندو هو ٻير جو وڻ. وڻ ٻير جو هجي يا انب جو، ان مان ڇڻندا ميوا. ٻڌ، اهي ميوا وڪڻي ڏوڪڙ ڪمائبا آهن. پنهنجي گهر ۾ آهي نم جو وڻ، سو به آهي ننڍو، جڏهن وڏو ٿئي، ٿڙ ڪري، پوء ٻڌائي ته پٺاڻ کي وٺي اچان ته وڪڻئونس. خير گهر ابا، گهر ۾ ڇانو ڏيندڙ وڻ نه وڍبا آهن نه وڪڻبا آهن. او منهنجي جيجل، هن پوري ڌرتيء جي اوسي پاسي ۾ ظالمن انبن جا وڻ وڪڻي کپائي ڇڏيا. ٻيلي کاتي وارا ڇا مان امير ٿيا آهن، اها به خبر وٺ نه. بس ابا، رب روزي ڏيڻ وارو آ، مون پئسن جي پچر ئي ڇڏي. او اها ڳالهه ڪر ٻيڙي نه ٻوڙ. اي ابا، ٻيڙي ٻڏي تنهنجي دشمنن جي. مان ڌڻيء در هٿ کنيون ويٺي آهيان تنهنجي حياتيء جي خير گهرڻ لاء. اي ادي، لسي پيو. او چري، هي شهر جا ماڻهو آهن، صبح سان چانهه پيئندا آهن، لسي ڪيئن پيئندا؟ اوه يس يس. ادا دودا، اٿڻ سان وري اها ٻولي ڦري ويئي ڇا؟ اوهو ادي، هي سوا پهر سج تائين جيڪو آهي سو سامت ۾ نه ايندو. ڀاڄائي، اهڙي ڳالهه ته نه ڪر، رات مون سان واعدو ڪيو اٿس ته هاڻي سئين سڌي ٻولي ڳالهائيندس. اوه سوري، مون کان ته ڳالهه ئي وسري وئي. هاڻي مان پوري سنڌي ڳالهائيندس. يار اسين ڇا ڄاڻون انهي تيري ميريء ۾. خدا جي واسطي ماٺڙي ڪري پنهنجي ٻوليء ڏي زبان ورايو. السلام عليڪم ٻئي ماما ٻئي ماميون. ماليڪم سلام. ماما فتو ماليڪم سلام نه وعليڪم السلام چئو. هٿ سان ٻوليء جي ٻيڙي نه ٻوڙيو. مامي ڀلا انهي جڳ ۾ ڇا آهي؟ مهمان پين ئي ڪونه ٿا. چون ٿا ته اسان چانهه تي هريل هون. او ماما دودا، ڇو ٿا چانهه جي چوس سان آنڊرا ساڙيو؟ هيء لسي آ، ٿڌي آ، ٿڌي. اتر ۾ ڏڌ چون، وچولي ۾ لسي چون ۽ لاڙ ۾ جهڻ سڏجي. ٿر ۾ هن کي چوندا آهن اڇ. مون کي ڏي مامي ته مان پنهنجو اندر ٺاريان. لسيء جي ٻيڙي ٻوڙيان. ته اسين ته بيڊ ٽي پيئندا آهيون. ننڊ مان اٿندي ئي چانهه پيئندا آهيون ۽ پوء ڪا پراڻي اخبار کڻي وڃي باٿ روم ۾ ويهي رهندا آهيون. بس ماما مرضي وارا آهيو. باقي نه ته اهو اندر سال مال ماري يا کاري. هيڏانهن وري ڏسجانء با. وڙي آ مامي بچائي. ڀلي ٻوٿ کي آڍ مک ڪر، پر هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان. انگريزن جي اڇلايل ڪپڙن کان بهتر آ ته پنهنجا سنڌي ويس وڳا پايو، ڪيڏا ڀلا ٺهندؤ. الله ڏيو حياتي. امان نذيرا! او پٽ ڀلي ڏنا، اچو توهان کي مان ڳوٺ جو سير ڪرايان، هلي ٿا سڀني جي ٻيڙي ٻوڙي اٿو. واء زبردست. واء ڪونهي ڪونهي جهڪ جهڪ شام جو لڳندي، شام جو جهڪ لڳندي، اچو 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 تڪڙ ڪيو هليو هليو. هي نياڻيون ڪنهن جون آهن؟ يار مراد هنن مان هڪڙي نياڻي هي ٻيو نياڻو مطلب هي ڇوڪرو هوء ڇوڪري آ. بس هتان نڪران ٿو ته هن ڇوڪري کي چاڙهيان ٿو استاد علوء جي ور، پاڻهي وار ڪتريندس، ماڻهو ڪندس. هن مهل صبح جهڙو ڇڙي هل پٽاٽو لڳو پيو آ. اهو ثواب جو ڪم اٿئي، مون سان گڏ هل ته ماني کائون. اڄ ماکي به لاٿي اٿم، توهان جي ڀاڄائي تازو مکڻ به موڪليو آهي. اچو ته باغ تي هلي نيرن ڪيون. او my dear ساران، مون کي ته تنهنجي هن لائيف تي، I مين زندگي تي ڏاڍو رحم ٿو اچي. هتي ته ڪجهه به ناهي، نه ٽي وي، نه فرج، نه اي سي. اوهو مائي گاڊ، ادي هتي ته ڪا هوٽل به ناهي، نه ئي ڪوئي ڪلب آ ۽ جٿي ماڻهو وڃي ڪجهه دير جي لاء، منهنجو مطلب آهي ته هو رليڪس ٿي اچي. ڪاش ادا فتو به شهر هلي ها نه ته خبر پئجي وڃي ها ته شهر جي لائيف ڇا آهي. ادي رب جو شڪر آ ٻني پنهنجي آ، ڀاڄي به پاڻ پوکيون. سال جو ان به پنهنجو، ڪجهه ٻڪريون ۽ مينهون به آهن. کير، مکڻ، لسي، ٿورو به پنهنجو آ، اڃا ڇا کپي؟ او ادي ساران، تو ڪڏهن شهر جي رنگينين کي نه ڏٺو آ نه؟ تون اچ نه، توکي آئون گهمايان. کوهه جو ڏيڏر نه ٿي ها؟ تون هتي اچ، مان توکي ٽڪو کارايان، برياني کارايان، آئس ڪريم کارايان، فالودو کارايان ۽ پيزا به توکي کارائيندس. اي ادي، گهر جو ايترو خفو آ جو ماڻهو نڪري نٿو سگهي. هڪڙو پٽ اشرف آهي جيڪو کنڊ جي مل ۾ ڪمائي ٿو. او کنڊ مل؟ Okay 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 I mean sugar mill. Hi. پر شڪر ملمان کي ڇا ملندو هوندو؟ شڪر الحمدلله جيڪو نصيب ڏهه 15 هزار ڪمائي پيو اچي، ڏهه درجا به پاس آهي. اوه 15 20 هزار، 15 20 هزارن مان ڇا ٿو ٿي سگهي؟ سارا اهي 15 هزار ته اسان جي اتي بيوٽي پارلر تي هليا ويندا آهن ۽ ٻيو مون وارو جيڪو ننڍڙو آهي نه، اعتبار ڪر 15 هزارن جا ته هن جا ناشتي ۾ پاپا اچي ويندا آهن ۽ تون 15 هزارن مان هيڏو خرچ، مائي گاڊ، توبه توبه. اسان لاء ته ادي گهڻو آهي. ان لاء ته اوهين هتي ڳوٺ ۾ پيا آهيو. شهر اچو نه، دنيا ڏسو، شهر جون رنگينيون ڏسو. ادي، اهو تون پنهنجي ڏير کي چئو. هو مالڪ آ، جي چوندو ته اسين شهر هلنداسين. گڊ گڊ گڊ، اصل ۾ ڪوشش ته ڪيون ٿا ته ڳوٺ جي ٻولي صحيح ڳالهايون، پر ڇا ڪيون، اصل ۾ عادت جو پئجي وئي آهي، يو نو يو نو، عادت عادت. ادي تون سچي آهين، عادت مان ايترو جلدي جند ڪانه ڇٽندي. پر ادي ڏس، جيڪڏهن اسان به پنهنجي ٻولي ڳالهائڻ ڇڏي ڏينداسين، پنهنجي ثقافت وسارينداسين نه ته ڪو ٻيو ڌڻي به ڪونه ٿيندو. سچ پڇين سارا، هي جيڪو نينگر وتايو آهي نه، اهو ته اجايو ٿو ڳالهائي. چڱن ڀلن ماڻهن کي ڏٺو پيو ڪري. سارا، مهرباني ڪري هن کي ته پنهنجي گهر ۾ نه اچڻ ڏيوس. ادي، وتايو اڳئين وقت وارو هجي يا هي، چوي سچ ٿو. او نو، بيوقوف آ. نان سينس آهي. اڇا يخي يخي يا يخي ٿو هڻي.